سامعین، اللہ تے پنجتن پاک تہاکوں زندہ و سلامت رکھے۔ اللہ تہاݙی عبادت قبول تے منظور فرمائے۔ میں امام حسین بادشاہ دا ادنیٰ جیہا گداگر، گداگری واسطے حاضر خدمت ہاں۔ گداگری ایݙے وݙے بادشاہ دی کرینداں جیندیاں جتیاں اچ رزق موجود ہے۔ امام حسین میݙا بادشاہ بڑا کریم ہے۔ بادشاہ دی ذات تے بلند تر صلوات۔ اگر 13 رجب کا واقعہ نہ رونما ہوتا، اگر 13 رجب کا واقعہ نہ رونما ہوتا، کبھی سوچا ہے تو نے کہ تیرا قبلہ کدھر ہوتا؟ توجہ ہے؟ غور ہے بھیا؟ کبھی سوچا ہے تو نے کہ تیرا قبلہ کدھر ہوتا؟ کدھر ہوتا؟ حرم لفظ سمجھدے ہو؟ حرم، حرم دے ݙو مطلب ہن۔ میں ݙوہیں لفظ ہک سطر اچ پڑھساں۔ کبھی سوچا ہے تو نے کہ تیرا قبلہ کدھر ہوتا؟ ابو طالب حرم کو گر حرم تک بھیج نہ پاتے۔ حیدری۔ کیا بات ہے۔ ابو طالب۔ علی کے نام لینے سے طبیعت شاد ہوتی ہے، خدا کے سامنے منظور ہر فریاد ہوتی ہے۔ مومن موالی حلالی لگاتے ہیں نعرہ حیدری، کافر کے دل کی سلطنت برباد ہوتی ہے۔ نعرہ حیدری! نعرہ حیدری! توجہ ہے؟ میری رباعی وچ رہ ڳئی۔ اگر 13 رجب کا واقعہ نہ رونما، کبھی سوچا ہے تو نے کہ تیرا قبلہ کدھر ہوتا؟ کہاں نہیں، کدھر ہوتا؟ ادھر، ادھر، ادھر۔ کبھی سوچا ہے تو نے کہ تیرا قبلہ کدھر ہوتا؟ ابو طالب حرم کو گر حرم تک بھیج نہ پاتے، مسلمانوں کا قبلہ پھر ابو طالب کا گھر ہوتا۔ سارے بولو حیدری۔ مسلمانوں کا قبلہ پھر ابو طالب کا گھر ہوتا۔ میں جیڑھا اڄ قصیدہ پڑھنا ہے، او میرا عنوان ہے بی بی فاطمہ بنت اسد۔ Be be Fatima. علی کے نام لینے سے، علی کے نام لینے سے تقدیر بدل جاتی ہے۔ علی کے نام لینے سے تقدیر بدل جاتی ہے، بدصورت ہو انسان تو تصویر بدل جاتی ہے۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ نعرہ پڑھݨ دے، پڑھݨ دے۔ اچھا جی، توجہ ہے۔ میرے قصیدے دا عنوان ہے فاطمہ بنت اسد۔ بی بی the عزت وچ میں قصیدہ جناب۔ اے قصیدہ سیݨ دی عزت وچ میں جناب دی نذر کرنا ہے اور ضرور سݨواوݨا ہے۔ ایندے وچ تبلیغ وی ہے، اے قصیدہ وی ہے اور سب کچھ اس وچ شامل ہے۔ تساں ہک صلوات پڑھو بلند آواز نال۔ قصیدے توں پہلے ہک قطعہ، لیکن بکھر آلیو، سمجھسی او بندہ، ہر بندے کوں سمجھ میرے خیال وچ نہیں آندی۔ ذرا کوشش کرے، اسلام کی نصرت میں بہرحال رہی ہے۔ اسلام کی نصرت میں بہرحال رہی ہے۔ اسلام کی نصرت میں، سمجھ آندی پئی ہے؟ بی بی فاطمہ بنت اسد، علی مولا دی اماں، اسلام کی نصرت میں بہرحال رہی ہے، ایمان کی مشکل کو ابھی ٹال رہی ہے۔ بکھر بہت بڑا مجمع ہے، زیرک لوگ موجود ہو۔ سر جی، میں جیڑھی اڳلی سطر پڑھݨی ہے، اوندا او بڑی مار کھاتے ہیں۔ پتہ نہیں کون سمجھے۔ اسلام کی نصرت میں بہرحال رہی ہے، ایمان کی مشکل کو ابھی ٹال رہی ہے۔ غیبت کے حجابات میں قائم ہے محمد، وہ آج بھی پردے میں اسے پال رہی ہے۔ سارے بولو، حیدری۔ وہ آج بھی پردے میں اسے پال رہی ہے۔ میں سرائیکی قصیدہ نہیں پڑھ سڳدا، قصیدیاں دے انبار ہن، میرے کول کوئی کمی نہیں، لیکن میں اے اردو قصیدہ پڑھݨے۔ میں پچھلے مہینے قصیدہ ہک جگہ تے پڑھے لاہور، اڄ میرا دل ہے میں تہاکوں سݨواواں۔ توجہ ہے؟ اجازت ہے؟ علی دی اماں دی عزت تے سݨسو چار مصرعے۔ تو طبیعت بݨاؤ تاں میں پڑھاں۔ ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو، ہاتھ اٹھا کر کہو، سر جھکا۔ ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو، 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 ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو۔ مادر مرتضیٰ تیری کیا بات ہے۔ سر جھکا کر کہو، ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو۔ مادر مرتضیٰ تیری کیا بات ہے، ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو، ہاتھ اٹھا کر کہو، سر جھکا کر کہو۔ مادر مرتضیٰ تیری کیا بات ہے، ہاتھ اٹھا۔ بکھر آلیو، میں ہک سطر پڑھݨی ہے، اوندے واسطے تہاݙی تیاری چاہنا۔ لفظاں دی قدر تساں کرݨی ہے، پڑھݨا میں ہے۔ مادر مرتضیٰ تیری کیا بات ہے، تیرا عالی نسب اے صدیقۂ عرب۔ تیرا عالی نسب اے صدیقۂ عرب۔ اے کنیزِ خدا تیری کیا بات ہے۔ سارے بولو حیدری۔ ساری زندگی پڑھدا رہواں، ساری زندگی اے لائن پڑھاں، تیرا عالی نسب اے صدیقۂ عرب، اے کنیزِ خدا۔ بولو۔ اے کنیزِ خدا تیری کیا بات ہے، اے کنیزِ خدا تیری کیا بات ہے۔ محرم دے ݙینہہ میرا عقیدہ ہے، میں قصیدہ علی بادشاہ دی اماں دا شروع کیتا ہے، میری پاک سیݨ ضرور دربار اچ سیدزادی اچ آ ڳئی ہوسی۔ اگر میری سیݨ دی روح موجود ہے، میں بی بی دے پتر دا مداح خوان نوکر، بی بی the عزت اچ شعر پیا پڑھدا۔ اس گھڑی تیری عظمتوں کا اعتراف ہوا، جب چلی تو حرم کی سمت اور شگاف ہوا۔ ذرا تیاری نال باسو، ول سݨو۔ اس گھڑی تیری عظمتوں کا اعتراف ہوا، جب چلی تو حرم کی سمت اور شگاف ہوا۔ آہدے اتنا لازم تھا تیرے آنے سے کعبہ قابل طواف ہونا۔ سرور حیدری۔ حیدری۔ اڄݨ وی نہیں، اڄݨ وی نہیں۔ ذرا مزید توجہ کریسو۔ میں ول سݨواواں، حالی دو سطراں رہ ڳئیاں۔ تیرا آنا خدا کے گھر میں اتنا لازم تھا، تیرے آنے سے کعبہ قابل طواف ہوا، طواف ہوا۔ تو چلی آئی اور قبلہ میں بن گیا۔ تو چلی آئی اور قبلہ میں بن گیا، تو چلی آئی اور قبلہ میں بن گیا۔ کعبہ خود بول اٹھا، تیری کیا بات ہے۔ بڑی مہربانی حیدری۔ کعبہ خود بول اٹھا، تیری کیا بات ہے۔ تو چلی آئی اور قبلہ میں بن گیا، تو چلی آئی اور قبلہ میں بن گیا۔ کعبہ خود بول اٹھا، تیری کیا بات ہے۔ تیری کیا بات۔ شعر سݨسو، ہک ہور شعر سݨواں۔ جیں ضد کرݨی ہے کر لوے، جیں اڄ نہیں ٻولݨا نہ ٻولے۔ او کیویں نہ ٻولے؟ علی دی اماں دی عزت اچ شعر پیا پڑھداں، بی بی دے قدمیں اچ ڈھہہ کے ایہو کجھ پیا آہداں، تو نے عالم کو ایک ایسا مہربان دیا، تو نے اس لامکاں کو مالک مکان دیا۔ زندگی ہووے، چلو سݨدے ہو۔ تو نے اس کو ایک ایسا مہربان دیا، تو نے اس لامکاں کو مالک مکان دیا، تو نے عالم کو ایک ایسا مہربان دیا، تو نے اس لامکاں کو مالک مکان دیا۔ اس کے گھر میں دوبارہ رونقیں پلٹ آئیں، تو نے 13 رجب کو ناطق قرآن دیا۔ حیدری، اس کے گھر میں دوبارہ رونقیں پلٹ آئیں، تو نے 13 رجب کو ناطق قرآن دیا، یہ قرآن دیا۔ جب علی کو اٹھا کر چلی فاطمہ، جب علی کو اٹھا کر چلی فاطمہ، جب علی کو اٹھا کر چلی فاطمہ، خود خدا نے کہا، تیری کیا بات۔ صلوات بلند۔ زندگی ہو، اللہ تہاکوں آباد، جیندے رہو۔ اڄ 5 محرم ہے۔ اے بڑے ݙکھ بھرے دن ہن۔ سیدزادیاں اپݨے اپݨے خیمے اچ ٻہہ کے روندیاں ٻیٹھیاں۔ ہر بی بی بے چین ہے، ہر سیݨ بے چین ہے۔ شیعو، اے جیڑھے ݙینہہ ویندے پئن، اے دن ذاکری دے محتاج نہیں۔ تساں آکھو ذاکر پڑھے، میں رواں۔ خدا دی قسم، جنہاں دے دل اچ قبر حسین ہے، او کلی کلی ڳلی اچ روندے ودن۔ او گھر اچ ٻہہ کے روندے ودن۔ او نہیں ݙیہدے کہ ذاکر پڑھدا پیا ہے۔ اے درد ہی ایسا ہے، اے عشق ہی ایسا ہے۔ ایندے واسطے کوئی اڄ کل ذاکر دی محتاجی نہیں چاہیدی۔ اپݨی دھی نال کلام کر کے ہی رو سڳدے ہو، بازار اچ لنگھدے ہی رو سڳدے ہو۔ علم تلے کھڑ کے ہی رو سڳدے ہو۔ رووݨ واسطے کوئی وقت، کوئی وقت نہیں، کوئی جگہ نہیں، جتھے مرضی رو۔ میں پیا آہدا ہووے عید تاں ہر کوئی، ہووے عید تاں ہر کوئی خوش ہوندا کوئی، عید نہیں راس اساکوں۔ کیوں؟ او ہر عید دے تحفے لاشاں دے ݙتے امت دے آ۔ او پہلی عید تے عالیہ او روندی رہی، ڳل لا عباس بھرا کوں۔ او ٻئی عید تے پتر او ݙکھیا دے رہے ہکلاں ݙیندے۔ او ہر عید دے تحفے او لاشاں دے ݙتے امت دے آل عبا، عبا کوں۔ او پہلی عید تے عالیہ او روندی رہی مومنا، ڳل لا عباس بھرا کوں۔ او ٻئی عید تے پتر او اڄڑی دے رہے ہکلاں ݙیندے۔ بسم اللہ، بسم اللہ۔ او ٻئی عید تے پتر او ݙکھیا دے مومنا رہے ہکلاں ݙیندے۔ میں پیا آہدا عباس دی بھیݨ دے چھی ٻچڑے، تے کم نانکے مشان دے آئے۔ او ݙو مݨ دریا تے او کُس ڳئے ہن، او ݙو کربل شمال۔ تہاݙی مرضی۔ او ݙو نکڑے شامے، او غریباں کوں جیڑھے جیندے ول نہیں آئے۔ او بی بی لبھدے لبھدے او پتراں کوں ڳئی ہے شہر لاہور۔ زندگی ہووے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ او بی بی لبھدے لبھدے پتراں کوں مومنا ڳئی ہے شہر لاہور۔ ہک بند ٻیا پڑھاں۔ میݙا دل ہے مصائب سݨݨ تے۔ میں آندے ہی تہاکوں ݙیکھ گھدا ہئی۔ چہریاں توں پتہ لڳ ڳیا ہے مومن مصائب دے موڈ اچ۔ جݙاں ٹرݨ لڳے، کافی دیر ماں دے نال ملدے رہے۔ جناب مسلم فرمیندن، لائق ٻچڑے، دیر کیوں ہو ڳئی ہے؟ ݙوہیں شہزادے ہتھ جوڑ کے آہدے، نہیں سمجھ آندی اڄ ماں ساݙی او ساکوں پیار کریندی رہی ہے، او نہ سہنج سکدی ساݙے والاں تے او جݙاں کنیاں ݙیندی۔ میں کیڑھا مصائب اڄ پڑھاں؟ او لاوے، آہدے نہیں سمجھ آندی اڄ ماء ساݙی، او ساکوں پیار کریندی رہی، او نہ سمجھ سڳدی۔ ساݙے والاں تے او جݙاں کنگھیاں ݙیندی۔ ہائے غریبی۔ شہزادے آہدن کئی وار لاہ کے او چولے ساکوں کئی وار پویندی رہی ہے۔ تے آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، او چولیاں دے ایہا ڳل سمجھیندی۔ او کئی وار لاہ کے او چولے ساݙے کئی وار پویندی رہی ہے، آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، او چولیاں دے ایہا ڳل سمجھیندی۔ کوئی ٻال نہیں۔ شہزادے آہدے نہیں سمجھ آندی اڄ ماء ساݙی، او ساکوں پیار کریندی رہی، او نہ سمجھ سڳدی۔ ساݙے والاں تے او جݙاں کنگھیاں ݙیندی رہی۔ شہزادے آہدن کئی وار لاہ کے او چولے ساکوں کئی وار پویندی رہی ہے، آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، او چولیاں دے ایہا ڳل سمجھیندی۔ میری سیݨ ڄاݨدی ہئی، میرے چھوٹے پتر توں چولا نہیں لہندا۔ سردار صاحب آہدن وسیم عباس ݙسا، ول ول چولے کیوں لہیندی ہئی؟ ول ول پویندی ہئی۔ بی بی ڄاݨدی ہئی، عباس دی بھیݨ ہئی، ڄاݨدی ہئی، میرے پتراں توں نہیں لاہوݨے۔ شہزادے آہدن کئی وار پوا کے او چولے ساکوں کئی وار لہیندی رہی ہے، آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، او چولیاں دے ایہا ڳل سمجھیندی رہی۔ نہیں سمجھ آندی اڄ ماء ساݙی، او ساکوں پیار کریندی رہی، او نہ سمجھ سڳدی۔ ساݙے والاں تے او جݙاں کنگھیاں ݙیندی۔ اللہ تہاݙی زندگی کرے۔ شہزادے آہدن کئی وار پوا کے او چولے ساکوں کئی وار لہیندی رہی ہے، آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، او چولیاں دے ایہا ڳل سمجھیندی۔ کوفے دا شہر ہے، ہک تالاب دے کنارے تے ہک درخت ہے، ہک ماء دے جگر دے دو ٹکڑے ہن، جنہاں دی ساری رات درخت تے گزر ڳئی ہے۔ صبح the time ہوئے، حارث شقی دی کنیز تالاب توں پاݨی بھرݨ آئی ہے۔ جیویں جو درخت دے تلوں گزری ہے، ایندے ہتھاں تے پاݨی دے چند قطرے آئے۔ حیران ہو کے آسمان دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میرا اللہ، بن ابر دے بارش۔ ایندی دید درخت تے ونڄ پئی ہے۔ ݙٹھے 14ویں دے چند دے ݙو ٹکڑے، ہک ٻئے دے ڳل لڳ کے زار و قطار روندے ٻیٹھے۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، کݙاہیں ماء کوں ونڄ وی ملسوں؟ وݙا شہزادہ آہدے، دعا کر، شالا خیر نال ونڄ ملوں۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، جݙݨ ماء کوں ملوں، پہلے میکوں ملݨ ݙیویں۔ وݙا شہزادہ آہدے، دعا کر، شالا خیر نال ملوں، میݙے حصے دا وی توں مل گھنیں۔ یوسف توں سوہݨے ٻچڑے۔ مائی آہدی، او یوسف توں سوہݨے ٻچڑے، اللہ ڄاݨے کیڑھی ماء دی جھولی اجاڑی ودے ہو، کس باغ دے خلد نونہال ہو، خدا ڄاݨے تہاݙے مالی دی کیویں پئی گزردی ہوسی۔ اے آسمان عصمت دے نیک ستارو، خدا ڄاݨے اپݨے مہتاب توں کیویں نکھڑ ڳئے ہو۔ تعارف کراؤ، کس معدن دے ݙو موتی ہو، کس کان دے ݙو گوہر ہو۔ شہزادے آہدن، مائی تعارف کرویندے ہیں، وعدہ کر ظلم تاں نہ کریسیں۔ او مصائب دے عاشق لوگو، مائی آہدی ہے، میں ظالماں کوں منݨ آلی نہیں، نہ ظلم کریساں۔ شہزادے آہدن، کوئی ضامن ݙے، اساں ݙاڈھے ݙرے ہوئے ہیں۔ جݙاں ضامن دا نام آیا، مائی آہدی ہے، تہاݙا میݙا عباس ضامن ہے۔ جݙاں عباس دا نام آیا، نکے نکے ہتھ ٻدھ کے آہدن، جیندا ناں چایا ای اوندی سکی بھیݨ دے پتر ہیں۔ آہدی ہے، کیڑھے ویلے دے ٻیٹھے ہو؟ شہزادے آہدن، پوری رات اتھائیں گزاری سے۔ عورت آہدی ہے، قربان ونڄاں، تہاݙے سم دے ٻچڑے ماواں دے پاسیاں نال سمدن، درختاں تے نہیں سمدے۔ میݙے نال چلو، میݙی سردار زادی تہاݙے منݨ والی ہے۔ شہزادے ٹر پئے، حارث شقی دے دروازے تے آئے، انہیں اندر آوݨ دی درخواست کیتی ہے۔ شہزادے آہدن، پوری کائنات کوں ادب سکھاوݨ والے خاندان دے ٻچے ہیں، بغیر مالکاں دی اجازت دے اندر ونڄݨا مناسب نہیں۔ آہدی ہے، تہاݙا اپݨا گھر ہے۔ جݙاں تہاݙے نانے علی دی کوفے اچ بادشاہی ہئی، ایں گھر دی مالکہ تہاݙی ماء رقیہ دے حصے دی کنیز ہئی۔ شہزادے آہدن، اوں ویلے ساݙی شان دا وقت ہا، ہݨ ساݙے امتحان دا وقت ہے۔ اوں ویلے اساں کائنات دے سلطان ہاسے، ہݨ تہاݙے مہمان ہیں۔ شہزادے آہدن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ شہزادے آہدن، جیڑھے دروازے تے ویندے ہیں، لوگ دروازے بند کر لیندے۔ شہزادے آہدن، ہݨ جیڑھے دروازے تے ویندے ہیں، لوگ دروازے بند کر لیندے۔ اندر آئی ہے، انہیں مالکاں کوں ݙسے جو مسلم دے ٻچڑے آ ڳئے نی۔ تے دوڑی ہے، شہزادیاں دے قدماں اچ ونڄ پئی ہے، آہدی ہے، توڑے غلاماں دے دروازے تے اللہ راسی بݨ کے نہ کھڑو۔ اندر گھن آئی ہے، آہدی ہے، اجازت ݙیو، میں تہاݙا سر دھوواں۔ شہزادے آہدن، دعا کر، ماء کوں خیر نال ونڄ ملوں، ماء کوں ونڄ دھویسوں۔ آہدی ہے، شہزادے، ہکا ڳالھ ݙسو، تہاݙیاں کنیزاں کوئی نہ؟ شہزادے آہدن، ساݙیاں 20 کنیزاں ہن، 10 کنیزاں عباس اپݨی بھیݨ کوں ݙتیاں ہن، 10 کنیزاں عقیل اپݨی نونہہ کوں ݙتیاں ہن، لیکن ساݙی ماء آکھیا، پتراں دا کم میں اپݨے ہتھاں نال کریساں، پتراں دیاں چوٹیاں آپ دھوساں، پتراں دا کھاݨا آپ تیار کریساں۔ آہدی، اللہ دے ناں تے ݙساؤ، تہاݙی ماء تہاݙا سر کیویں دھوندی ہئی؟ شہزادے آہدن، ساݙی ماء بسم اللہ پڑھ کے ساݙے سراں کوں ہتھ لاوے ہا۔ ساݙیاں غم نصیب بھیݨیں کئی دفعہ درود پڑھ کے ساݙے سراں تے پاݨی پاوین ہا۔ جب تک ساݙی ماء ساݙا سر دھووے ہا، ساݙا بابا کرسی چھوڑ کے آ کھڑووے ہا، آکھے ہا، خیال کریں، میݙے پتراں کوں سخت ہتھ نہ لاویں۔ نوا دھوا کے پلنگ تے آ ٻلہایس، نورانی چہرے ݙٹھس، آہدی، اڄ ماء ہووے ہا۔ ݙیکھ ݙیکھ کے دل تریزا۔ تھوڑی دیر گزری ہے، وݙے شہزادے دے کن وچ چھوٹے شہزادے کوئی ڳالھ کیتی ہے۔ وݙا شہزادے دی ہائے نکل ڳئی ہے۔ مائی آہدی ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، مائی بس ٻال جو ہویا۔ مائی آہدی، اللہ دے ناں ای ݙسا، بھرا کیڑھی ڳالھ کیتی؟ شہزادہ آہدے، مائی، میݙا بھرا آہدے، ایں مائی کوں آکھ ہک دفعہ اپݨی دھی نال پیار کرے، تاکہ میں ݙیکھاں ماواں اپݨی اولاد نال پیار کیویں کریندی ہے۔ رو کے آہدی ہے، ایݙی مدت ماں توں نکھڑے ہو جو ماں دا پیار وی بھل ڳئے ہو۔ زندگی ہووے، تھوڑی دیر توں بعد وݙے شہزادے دے کن اچ اوݙے کوئی ٻئی ڳالھ کیتی۔ وݙا شہزادہ رووݨ لڳ پئے۔ مائی آہدی ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، مائی بس ٻال جو ہویا۔ مائی آہدی، اللہ دا ناں ای ݙسا۔ وݙا شہزادہ آہدے، مائی، میݙا ویر آہدے ایں مائی کوں آکھ، اگر ناراض نہ تھیوے، ایکوں ہک دفعہ میں اماں سݙ گھناں۔ او ڄاݨے میکوں ہاں نال نہ لاوے، میݙیاں چوٹیاں نہ چمے۔ ایہو کجھ آکھے میݙا لال ماں ملݨ آئی۔ عورت آہدی ہے، میں کیویں سݙاں؟ عباس دے بھݨیجے۔ وݙا شہزادہ، میں اجازت ݙینا، میں اجازت ݙینا، میݙے ویر دیاں آخری خواہشاں ہن، پوریاں کر، سئیݨ راضی ہوسی آ۔ مائی آہدی ہے، ہݨ توں وی ایویں ملیں جیویں نکھڑے پتر ماواں کوں ملدے۔ شہزادے کوں چائے سی، شہزادہ جھولی اچ آیا ہے، ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اماں، سال دے نکھڑے ہوئے دا سلام ہووی، اماں، مٹیاں تے سمݨ آلے دا سلام ہووی۔ زندگی ہووے، سݨدے آؤ مصائب۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میں بابا جی ہک بند پڑھدا بزرگاں دا۔ سم ڳئے شہزادے، ہک کمینہ حارث سارا ݙینہہ جنگلیں اچ لبھیندا ریہے۔ ادھ رات دا ویلا ہے، اے گھر وچ آیا ہے۔ چھوٹے شہزادے خواب وچ بابے کوں ݙٹھا، ویݨ کر کے آہدے، بابا، اساں رل ڳئے ہیں۔ ایں کمینے ویݨ سݨیا ہے، اپݨی گھر آلی کوں اٹھا کے آہدے، کیندے ٻال ہن؟ اے آہدی ہے، ہمسایاں دے ٻال ہن۔ آہدے، نہیں، اے تاں کوئی لاوارث ہن۔ اینے جندرا توڑے، اندر داخل ہوئے، ہتھ ودھائس، ایویں ہتھ مریندا آیا ہے، ہک ہتھ وݙے دے والے چ آیا ہے، ٻیا چھوٹے دے والے چ آیا ہے۔ اڳلا ظلم میں بیان نہیں کر سڳدا، یا معصوم ڄاݨے یا او ماں ڄاݨے، جیڑھی آہدی ہے، کتھاں کتھاں روواں، کوئی ہک جان سݨا، میں کتھاں کتھاں ونڄاں۔ انہیں شہزادیاں کوں پکڑے، بزرگ ذاکر بند پڑھدے آئن۔ او منحوس عقاب دے پنجیاں وچ ݙو نازک بلبل پھس ڳئے۔ او ماری اے جئی چاٹ کمینے نے رخساراں تے پئے لس۔ او ساری رات خدا دی گزری، دھی نال تھمبے دے مس ڳئے۔ او توڑے کم سن ہن، پر قوم شیعہ کوں تلقین صبر دی۔ زندگی ہووے، سݨدے آؤ مصائب۔ زندگی ہووی، میں ٻیا بند پڑھدا۔ میݙا دل ہے مصائب سݨواواں، تہاݙا سݨݨ دا دل ہے۔ ساری رات تھمبے نال ٻدھے رہے۔ تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ ہک 5 سال دا ہے، ہک 7 سال دا ہے۔ شاہ جی آہدن، اوکوں شاید اے ݙر ہے بھئی نس ویسے۔ ہک 5 سال دا ہے، ہک 7 سال دا ہے، تھمبے نال ٻدھے رہے۔ سویرے ٻاہر گھن کے آئے، وݙے دی دید مائی تے پئی۔ شہزادہ آہدے، تیکوں اپݨا سمیجھ کے قسمت نال، او ڳئے گھر تیݙے وچ آئے، تیݙے پیار کوں ݙیکھ کے سمجھیا ساکوں مل ڳئی سعدی۔ شہزادہ آہدے تیکوں آس تاں حسین دی، او چادر ݙے میݙے ویر دے وال چھڑا۔ سݨدے ہو مصائب؟ اے شہزادے کوں گھن کے دریا دے کنارے تے آئے۔ شہزادے آہدے کمینہ، ساکوں کیوں مریندیں؟ اے آہدے میں تہاکوں قتل کر کے انعام گھنݨا ہے۔ شہزادے ہتھ جوڑ کے آہدن انعام جو گھنݨا ای ساکوں ݙے کہ اساں کوئی یوسف توں گھٹ سوہݨے ہیں؟ ساکوں بازار اچ فروخت ٻہوں کجھ مل ویسی آ۔ آہدے نہیں۔ شہزادے آہدن ول ساکوں واپس گھن ونڄ، ساݙے مامے ٻہوں انعام ݙیسن۔ اے آہدے میکوں اے وی منظور نہیں۔ شہزادے آہدن ول ساکوں اللہ دی نماز تاں پڑھݨ ݙے۔ اے آہدے نہیں۔ شہزادے دریا دے پاسے ونڄݨ لڳن۔ کمینہ آہدے کن ویندے ہو؟ شہزادے آہدن وضو کریندے ہیں۔ اے ظالم آہدے نہیں، تساں وضو دے بہانے پاݨی پیوݨا چاہندے ہو۔ میں قسم چائی ہے، تہاکوں تسا شہید کرݨا ہے۔ او بکر آلیو، وہندا دریا دا کنارہ ہے۔ شہزادیاں نکے نکے ہتھاں نال مٹی کٹھی کیتی ہے۔ تیمم کیتا ہے۔ تیمم توں بعد نماز پڑھی نے۔ اے وݙے شہزادے دی گردن تے تلوار رکھیا، چھوٹا شہزادہ ویر دی گردن تے سر چا رکھیا۔ آکھیا، وݙے بھرا پیو دی جا تے ہوندے، وݙے بھرا پڳ دے وارث ہوندے۔ میں اپݨے پیو دی پڳ دے وارث کوں شہید نہیں ہووݨ ݙیندا۔ اے وݙے تیݙے دی گردن تے تلوار رکھیا، چھوٹا بھرا ونڄیا، چھوٹے دی گردن تے تلوار رکھیا، وݙا بھرا سر چا رکھیا۔ آکھیا، چھوٹے بھرا پتراں دی جا تے ہوندے۔ او بکر آلیو، انہیں وݙے کوں کوئی ظلم دا دھکا ݙتا ہے، چھوٹے نال کوئی ڳالھ کیتی ہے؟ شہزادے بٹن کھولݨے شروع کیتے۔ وݙا اٹھی کے آئے، آہدے ویر کیا آہدے؟ شہزادہ آہدے ویر، آہدے چولا لہا۔ شہزادہ آہدے مدینے ول کیوں ݙیہدیں؟ شہزادہ آہدے متاں کوئی ساݙا وارث آندا ہووے۔ وݙا شہزادہ ویݨ کر کے آہدے پڑھ انا للہ، او ہݨ لہا چا چولا، راہ ویکھ نہیں سڄݨاں دا، او اساں ماء کوں ہݨ نہیں او مل سڳدے، نیوی ماما مدا۔ چھوٹا آہدے جھڑکاں ݙیندا ہے، او میں توں ڳت نہیں کھلدی، او میݙا دل ویندا ہے گھبراندا، او نہیں سمجھ آندی، ݙس ویر میکوں اے کیویں چولا۔ ساݙے سر توں پیار دے۔ بڑا ویݨ، ویݨ بڑا۔ اڄ رووݨ دا ݙینہہ ہے۔ میں جوڑی دے مصائب پڑھدا۔ او رووݨ والیو، او شہزادہ کھڑا ہویا ہے۔ ایں کمینے دے پاسے ݙیکھ کے یار، ساݙے سر توں پیار دے ہتھ چا گھدے۔ ڳل لاوݨ ݙے، سک ماء دی یاد مٹاوݨ ݙے۔ وݙا شہزادہ رو کے آہدے، اے کم سن ہے، اے ڄاݨدا نہیں، میکوں چولا ویر دا لاوݨ۔ اے کم سن ہے، اے ڄاݨدا نہیں، میکوں چولا ویر دا لاوݨ ݙے، سک ماء دی یاد مٹاوݨ ݙے۔ وݙا شہزادہ، توں بے شک ظلم کرے، ساݙے قتال دی عید منیندا۔ او توڑے اڄ شہزادے دا سر قلم کیتا ہے۔ وݙا بھرا کوں ݙیہدا کھڑا، ایں کمینے دے پاسے ݙیکھ کے شہزادہ آہدے، ہک ظالم سݨ فریاد میری، ہݨ پوری تھئی منشا تیری۔ ہݨ پوری تھئی منشا تیری۔ او بے جرم بھرا میݙا قتل کیتے، توڑے ہتھ تے پیر بݨا۔ بے جرم توڑے ہتھ تے پیر بݨاوݨ دے۔ ماتم کرو، توڑے میݙا قتل کیتئی، ساکوں ہتھ تے پیر بݨاوݨ دے، ساکوں ماء دی یاد مٹاوݨ دے۔ زندگی ہووے زندگی ہووے، انہیں شہزادیاں دے سر قلم کیتن۔ سر قلم کر کے ابن زیاد دے دربار وچ آیا ہے۔ اے کمینہ آہدے کون ہے؟ اے آہدے میں تیرے حکم دے مطابق سر گھن آیاں۔ اے مسلم دے پتراں دے سر، بھاویں جیݙا ظالم ہا برداشت نہیں کر سڳیا۔ ابن زیاد دی چیخ نکل ڳئی ہے۔ ابن زیاد آہدے کمینہ، انہاں نال کیڑھے حشر کریندا ریہے؟ اے تاں ٻہوں سوہݨے آئن۔ اللہ ڄاݨے کیویں کوہندا رہ ڳئے۔ اوں ویلے ابن زیاد دربار وچ اعلان کر کے آہدے، ہے کوئی مومن جیڑھا سر دھوا کے آوے؟ سݨ مسائل۔ ہک ٻڈھڑا اٹھیا ہے، آہدے میں دھوا کے آنا۔ اینے سر جھولی اچ پائے، پا کے گھر آیا ہے۔ ایندی گھر آلی آہدی ہے، گوشت گھن آیا ہے۔ آہدے گوشت نہیں، میں تاں جنت خرید آیا۔ اللہ ڄاݨے تساں کیڑھے خیال۔ میں تاں مسلم دے پتراں دے سر چائی ودا، ایویں دھو جیویں کݙہیں ماء دھویندیاں نے۔ اللہ دی قسم ہے، تاریخ نال پیا پڑھدا، اینے سر دھوتن۔ اے واپس سر چا کے ونڄݨ لڳے، اے واپس ونڄݨ لڳے جو دامن کوں چھکی آئی ہے۔ اینے پچھوں مڑ کے ݙٹھا، ایندیاں نکیاں نکیاں ݙو دھیاں ہن۔ آہدیاں، بابا، ہو سڳدا ہے انہاں دیاں کوئی بھیݨاں وی ہوون، اڄ ہووے نا ویݨ کرے نا، سر ساکوں ݙے، اساں ویݨ کریندیاں ہیں، انہاں دیاں بھیݨاں بݨدیاں ہیں۔ سݨسو ویݨ، مومن دیاں دھیاں سر رکھن سامݨے، تے جیڑھے ویݨ کیتے نے سݨواواں چا، کریسو ماتم۔ آہدن کئیں پئے خون وہائے وے مسلم دے جانی، کئیں پئے خون وہائے وے مسلم دے جانی، کئیں ہتھ والاں وچ پائے وے۔ ماتم نر ماتم۔ ہتھ والاں وچ پائے وے مسلم دے جانی، کئیں ہتھ والاں وچ پائے وے۔ مسلم دے جانی۔ نی ݙیکھ کے خنجر ہتھ جلاد، ݙیکھ کے خنجر ہتھ جلاد، کیتا ہوس وے ماں کوں یاد۔ کیتا ہوس وے ماں کوں یاد۔ اجڑی نوں کون ݙسائے وے مسلم دے جانی، اجڑی نوں کون ݙسائے وے مسلم دے جانی۔ غازی کوں ونڄ کین ݙساوے گا۔ غازی کوں ونڄ کون ݙساوے۔ بھیݨ دے پترا کوں گھن آوے۔ بھیݨ دے پترا کوں گھن آوے۔ وے انج بے وارث نہ ہے وے مسلم دے جانی، انج بے وارث نہ ہے وے مسلم دے جانی۔ ایں مومن دیاں دھیاں ویݨ کریندیاں ٻیٹھیاں ہن۔ ہک مستور دا ویݨ آیا ہے، ماں اجڑی کیوں بھل ڳئے ہو؟ وچ پردیساں دے رل ڳئے۔ او نی وے بھیݨ دے حال ونڈائے وے۔ میرا اللہ، جو لوگ بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جو لوگ بیمار ہن، صحت عطا فرما۔ میرا اللہ میرا پڑھا مومناں دا سݨا قبول تے منظور فرما۔ میرا اللہ ایں بکھر آلیاں کوں ہمیشہ آباد۔ جی فوج گھن آئے۔